السلام علیکم ناظرین، اختر عبرت محبت نال حاضر خدمت تے اڄ ساݙا پروگرام لائیو چلدا پئے۔ جناب فاضل خان کلیری ہک دفعہ اوں ساکوں عزت بخشی ہے، اوں ساکوں ٹائم ݙتے، کیونکہ دیہاتواں سڄݨو، اے دیہاتواں ماحول ہے، ایندے وچ اپݨے کم کاج توں فارغ ہو کے، واڑیں دا موسم ہے، ایندے وچ گوݙیاں لڳدیاں پئن، سپریاں تھیندیاں پئن تے چریاں کھڑائی تھیندی پئی ہے۔ ایں سڄݨ نے ساکوں ہک ویلھا بخشے اور ساݙے سارے بھرا جناب رحیل خان کلیری صاحب اور عدیل خان کلیری تے ساݙا کیمرہ مین جناب سہیل خان کلیری تے اوندے نال چھوٹا سائیڈ نال ٻہݨ والا شرجیل خان کلیری۔ اے اساں حق نواز خان دی وساخ تے ٻیٹھے ہیں۔ سڄݨو، ساکوں فاضل خان کلیری نے اپݨا نمبر we بخشے تے ایں وچ سمجھو ہݨ کرونا الحمدللہ ختم تھی ڳئے، شادیاں دے تندیر لڳ ویسی، سارے سڄݨیں کوں ساݙی طرفوں دعوت تے کانڈھا ہے۔ اے اپݨے فن دا مظاہرہ کرسن، تہاݙی شادی خوشی تے ہوسن تے ایندا تساں اپݨا نمبر لکھ گھنسو۔ سکرین تے چلݨ والا نمبر نہیں، لیکن تساں لکھ گھنسو، 0377 620 8140، 0377 620 8140۔ فاضل خان کلیری اے جوڑی مین، اے اپݨی تہاݙے شادیاں تے، خوشیاں تے، تقریبات تے شرکت کریسن۔ میں اڄ وت گزارش کریساں کہ او اپݨے سوہݨے فن دا مظاہرہ کرسن تے نویاں نویاں دھناں پیش کریسن۔ سئیں فاضل خان، بسم اللہ۔ السلام علیکم سڄݨو، کمال شفقت تے کمال محبت جناب فاضل خان کلیری صاحب دی، انہیں ساکوں اڄ ویلھا بخشے۔ اساݙی کچہری انہیں دے وچ تشریف گھن آئن، لنگھ آئن۔ اساں سوہݨا سمبولا پروگرام ارینج کیتے سے۔ سڄݨو، ایویں یوٹیوب چینل تے لڳے ویسو، اختر عبرت چا لکھسو، ایویں موٹے موٹے انگریزی دے چھوٹے چھوٹے اکھریں دے وچ لکھسو چا، AKHTARIBRAT، Akhtar عبرت لکھسو چا، ہیں ڈھول پٹکے والا ہک فوٹو آوسی سڄݨو، تساں ولا سبسکرائبر میݙے بݨ ویسو، ولا بیل آئیکن والے پاسے لڳے ویسو، ٹلی وی کھڑکا چھوڑسو، تاکہ میݙے سڄݨ سمبولے میݙے نال سانجھے رہ ویسو۔ کمال محبتاں تے کمال شفقت ہوسی۔